دیفین جمعنا دا مارکز کرا مخا مخی دا سین پا غار رکنا و پا مارکز باندی کار روان پا مارکز کی کار کی دیفین جمعنا دا مارکز کرا روان دا نپا سیبا باد کی دا سیبا باد کی کری دیفین پا مارکز کار ساڑے لگا پل آغا کئی دانا لگا چا سو وست کی گی نو اکم روپای وار کئی گانا چا سو وست نکی گی نو یو افتر دی بیتی کارو کی اب تک پتن در کے گو رس کار کی بھی کیونکہ ہم میرا بٹا سا دفعہ جاریہ لگا نا تو مرکز کی کسی کسان ہم روپئے ور کر دی لگا بیخی لگا وہ وس نے کہ روپے جاموں کی ضرورت بدری دی نہ دے یوں روپا تو کو کے دے دی مگر پالا اور وہ بھی کہ اپنی کسی سے اپنے روپئے ور کر دیا نہیں سے پالا اور بس تب بھی روانے دے لگا نہیں لاپن پر اور نور ہم کوئی تیرے کسان لگا پل مت کرے روپئے ور کر دی مرکز کی وسط نیمی نے زیاد کار پاتی دے خیال یا نا پا ریون پا دی پا دریم نے سلورم نمبر غٹ مرکز دے پا پاکستان کی کانا تک دیوئی او بلی کار روان نے پلا نا پا کامال آیا زیاد پی سخو الارم ملکون نے رازی تو بیان گا دے دل تجیز کی خلق ہو دیو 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 تو پٹی پٹی پیسی ورکے گا دے او نور دا با دستیم پا غاڑا لے خوالا کا مخاطرین باک جارے کنی لکھتے داغا انجینئران جو دروازو دیکھیے دیار لڑکے رہے تھے 4000 روپئے کیا لگا غریب سڑے نشیا رشتے اور نہ میلا بھی مارکیٹ کی مطلب